السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نلتقي من جديد في فيديو جديد لدرس المؤلفات مادة اللغة الفرنسية الأولى بكالوريا الشعب العلمية، مؤلف أنتيغون دو جون إنوي. إذا أولا نبدأ بتعريف لجون إنوي. جون إنوي né en 1910 et décédé en 1987. ازداد في 1910 وتوفى في 1987. اكتيفيتي يعني النشاط ديالو دراماتورج اي سيناريست، يعني دراماتورج يعني تيدير الدراما، سيناريست يعني تيكتب سيناريوهات. نيسونس لو 23 جوان 1910 بوردو اون فرانس، زداد في لو 23 يونيو 1910 بوردو في فرنسا. لو ديسي يعني الموت ديالو في لو 3 اكتوبر 1987 ا لوزان اون سويس، يعني 3 اكتوبر 1987 في لوزان سويسرا. لو جونغ يعني النوع ديالو اش تيدخل لو تياتر المسرح. ديستانكسيون يعني علاش حصل والجوائز اللي حصد هاد الكاتب. بري دومينيك دو لا ميزون سين يعني جائزة دومينيك ديال المسرح والإخراج في 1959 1959. بري دو بريغاديي 1971 جائزة البريغاديي في 1971. لو غون بري دو تياتر 1980 يعني الجائزة الكبرى ديال المسرح في 1980. Sa première pièce ليرمين يعني المسرحية ديالو الأولى ليرمين في 1932. lui offre un succès d'estime et il faut attendre 1937 pour qu'il connaisse son premier grand succès avec le voyageur sans bagage. يعني أول مسرحية ديالو عطاتو واحد الشهرة استيمي، ولكن كان علينا نتسناو حتى ل 1937 عاد عرف واحد الشهرة كبيرة عن طريق المسرحية ديالو لو فواياجور سون باغاج، المسافر بلا حقائب. L'année suivante, le succès de sa pièce La Sauvage confirme sa notoriété et met fin à ses difficultés matérielles. يعني في السنة الموالية عاوتاني دار واحد المسرحية اللي عرفت واحد النجاح كبير، هي لا سوفاج. إذا وهنا بدا تيتخلى على المشاكل ديالو وبدا تيتعرف وتيتشهر هذا المخرج أو السيناريست جون أنوي. الآن ندوزو نهضرو على أنتيغون. أنتيغون شكون هو لوتور؟ الكاتب ديالها هو جون أنوي. لو جونغ النوع ديالها تياتر اون تراجيدي مودرن، يعني هو داخل في المسرح، هي تراجيديا الحديثة. بي دوريجين يعني البلد أو هي فرنسا. لا دات ديكريتور السنة فاش تكتبات 1942. دات دو باريسيون يعني السنة فاش بانت 1946 1946. ليديتور سي ليديسيون دو لا تابل روند. nombre de pages يعني فيها شحال من صفحة 125 125. date de la première présentation le 4 février 1943 يعني أول مرة تعرضت هذه المسرحية في 4 فبراير 1944. le metteur en scène اللي كان هو أندري بارزاك. lieu de la première présentation c'est théâtre de l'atelier يعني فين تعرضت في أول مرة في مسرح l'atelier. نمر الآن لواحد المصطلح اللي هو مهم أيضا، هو سوفوكل. شنو هو سوفوكل؟ Les auteurs dramatiques au début du XXe siècle ont choisi de se prolonger, se replonger dans le mythe antique en saisissant toute leur actualité. C'est le cas de Jean Humy. إذن في بداية القرن العشرين كاع الكتاب الدراميين بداو يرجعوا الميت أنتيك ديال اليوناني القديم سميتو لي ميت القديمة. ومن بين هاد الكتاب جون أنوي. من بين هاد الكتب كاين هو أنتيغون. بين هاد لي ميت كاين لي ميت دونتيغون.
Et Antigone est une tragédie grecque de Sophocle dont la date de création précise n'est pas certaine, mais se situe probablement en 442 avant Jésus-Christ. Antigone يعني جاية من التراث ديال l'Antiquité خصوصا سوفوكل وهنا لا دات ديال الكتابة ديالها يعني تاريخ الكتابة ديالها ما محددش ولكن في الغالب هو 442 قبل الميلاد. Il appartient au siècle des pièces thébiens, décrivant le sort tragique d'Oedipe, roi de Thèbes, et de ses descendants. إذا هي تنتمي للدائرة ديال المسرحيات ديال تاب اللي تيوصفوا لنا المصير الدرامي ديال أوديب الملك ديال تاب وديال الأبناء ديالو. نمر الآن لا ليجوند دوديب يعني أشنا هي القصة ديال أوديب. Oedipe, fils de Joucaste et de Laïos, descendant de la Pacide, né à Thèbes, son père, le roi de la ville, l'abandonne à sa naissance au sommet d'une colline, craignant la prédiction de l'oracle. Celui-ci avait prédit qu'Oedipe tuerait son père et épouserait sa mère. إذا هنا أوديب هو ابن ديال جوكاست ولايوس يعني جوكاست هي الأم ديالو ولايوس هو الأب ديالو descendant de la Picide يعني السلالة ديالهم من لابيسيد ني أتاب تزاد في تاب سون بيغ الأب ديالو كان هو الملك ديال المدينة تخلى عليه كي تزاد لأن كانت واحد الرؤية ديال الآلهة ديالهم ديال لوغاكل يعني واحد الآلهة تجمع ديال سميتو قال لهم بأن هذاك أوديب غادي يقتل باه ويتزوج أمه داكشي علاش تخلى عليه أوديب تخلاو على أوديب فاش يلا تزاد في واحد الربوة. L'enfant les chevilles percées et attaché par une corde à une arbre provoque la pitié d'un berger qui le recueille et le confie à Polybe, le roi de Corinthe, qui ne peut avoir d'enfant. La reine Péripile lui donne le nom d'Oedipe, qui en grec signifie pied enflé. إذا أوديب كان في ديك الربوة مربوط مع واحد الشجرة شاف واحد السارح ويبقى فيه ويهديه منين داه أعطاه البوليب لو غوا ديال كورانت. إذا هو ما كانش تيولد داك بوليب داكشي هو تبناه ولا غين بيغيبي عطاتو السمية ديال أوديب اللي تعني باليونانية الأرجل المنتفخة. Oedipe grandit à Corinthe jusqu'au jour où, poussé par la curiosité, il suit la route de Delphes pour consulter l'oracle d'Apollon. يعني كبر في كورنث حتى لواحد النهار جا الفضول ومشى تيقلب على واحد المصير ديالو المستقبل ديالو يسوى المستقبل ديالو مشى لوراكل d'Apollon. Ce dernier ne lui révèle aucun secret sur ses origines et lui annonce qu'il tuera son père et épousera sa mère. يعني فاش مشى يشوف هذاك العراف ما قاليهش شنو هو الاصل ديالو ولكن قال ليه راك غادي تقتل باك وغتزوج امك. Ce dernier lui révèle aucun secret, croyant que Polybe et Péripi sont ses véritables parents, il tente de forcer son destin. أوديب كان تيتفكر بأن بوليب وبيريبي هما الآباء ديالو داكشي علاش هرب ما باش يقتل باه وما باش يتزوج أمو داكشي علاش هرب. Sur son chemin يعني في الطريق ديالو son cheval se fait tuer par le cocher de Laios et réagit en tuant le maître. إذا الحصان ديالو قتل مثلا ليوس هو يقتل هو ليوس اللي هو الأب ديالو. Seul un serviteur réussit à se sauver يعني واحد الخادم بوحدو هو اللي هرب أما كلشي ماتو. En arrivant à Thèbes Oedipe rencontre le Sphinx يعني فاش الدخله ديال تيب كاين داك لو سفانكس واحد الطائر خرافي تا هو كاين في الدخله une créature ailée عنده الجنيحه ديالو avec un corps de lion et un buste de femme عنده الجسد ديال الاسد والبيست الراس بحال المراه qui terrifie la ville يعني المدينه كامله تخاف من هاد السفانكس. Elle parvient à résoudre l'énigme posée par le sphinx. إذا كي اللي بيدخل المدينه تيعطيه داك السفانكس واحد اللغز الا حلو تيخليه عايش ما حلوش تيقتلو. وشنو هاد اللغز هذا كي لو ماتان مارش ا 4 بات لو ميدي ا 2 بات اي لو سوار ا 3 بات. شكون هو هذا اللي تيمشي في الصباح ب4 في وسط النهار على 2 وفي الليل على 3. سفانكس فانكو يعني أوديب بقى جاوب ليه هو الانسان اللي تيمشي في الصور على 4 فاش تيكبر على 2 وفاش تيشرف على 3 العكاز. سوجيت دو هو دان بيريسبيس يعني لقى نفسه باش ينتحر. Grâce à ses exploits Oedipe est proclamé roi de la ville
car Créon, le frère de Jucas, que prit le poste de régent après la mort de Laios. يعني مني دار هذا الإنجاز هما يديروه هو الملك ديال تيب. Oedipe épouse la reine et il donne naissance à 4 enfants, Antigone, Ismène, Étiocle et Polynice. يعني تزوج جوكاست يعني النبوة تحققت قتلوا باه وتزوج مو. Une épidémie due, selon l'oracle, à la présence en ville du meurtrier de Laios. يعني جات واحد الوباء نتيجة بأن القاتل ديال ليوس كاين في المدينة. S'abat sur la ville de Thèbes. Oedipe part à la recherche du coupable, mais Jocaste apprend du serviteur qui avait pu s'enfuir que son mari est l'assassin. يعني أوديب مشى تيقلب على شكون هو الكوبابل، ولكن جوكاست داك الخادم اللي هرب اللي نجا من المقتل ديال لايوس قال لها بأن أوديب هو القاتل ديال لايوس. جاكوس terrifié par l'idée d'avoir épousé son fils، يعني شاف بأن تزوجت الابن ديالها سيترونغ avec son jarre، جات الشال ديالها وهي تشنق راسها. Quant à Oedipe il se crève les yeux يفوي تاب يعني عمى عينيه يعني تقوى عينيه بشي حاجة وهرب من تاب pour trouver asile à Athènes avec sa fille Antigone. ومشى تيختبى في أثينا هو ابن ديالو أنتيغون. إذن هذه هي عقدة أوديب كما يسميها البعض، عقدة أوديب. إذا من بعد ما صرنا العقدة أوديب نحاولوا نرجعوا الآن لأنتيغون اللي تيهمنا أوديب. هنا العقدة مزيان نكون عارف في القصة ديالها شنو هو الأحداث كيفاش وقع لأوديب كيفاش سميتو حتى وصلوا يعني الحياة اللي هي التراجيديا انطلاقا من أوديب حتى وصلنا لأنتيغون اللي هي البنت ديالو. إذا أنتيغون دو جون أونوي هنا ريزومي واحد الملخص بسيط. Antigone est la fille d'Oedipe et de Jocaste, souverain de Thèbes. Après le suicide de Jocaste et l'exil d'Oedipe, les deux frères d'Antigone, Étiocle et Polynice, se sont entretués pour le trône de Thèbes. يعني أنتيغون هي بنت أوديب وجوكاست سوفران دو تيب، يعني الملوك ديال تيب. مني مات جوكاست أوديب مشى هاجر هرب من المدينة. الابنين بجوج ديالو اللي هو إتيوك والبوليس دابزو على الملك وماتوا بجوج. Créon, frère de Jocaste, et à ce titre le nouveau roi, a décidé de n'offrir de spuluture qu'à Étiocle et non à Polynice. يعني مني ولا كريون اللي هو الأخ ديال جوكاست العم ديال أنتيغون هو الملك ملي ماتوا الأبناء بجوج، قال بأنه ما غاديش يدير مراسم ديال الدفن إتيوكل. أما بولينيس ما غاديش يجمعوا، يعني بحال بولينيس هو الخائن دابا وإتيوكل يعني ماشي الخائن. يعني واحد باش يعطي عبرة سميتو تيبو تستتب الأمن دار بأن بولينيس هو الخائن وما غاديش يدفنو. كاليفي دو فوايو دو تريتر، هذا بولينيس بأنه تكاليفي بأنه أحمق وخائن. Il avertit par un édit que quiconque osera enterrer le corps du renégat sera puni de mort. يعني أي واحد حاول بأنه يدفن هاد بولينيس غادي يكون خائن وغادي يتقتل. Personne n'ose braver l'interdit de et le cadavre de Polynice est abandonné à la chaleur et au charognard. يعني الجثة ديالو وقعت في الشمس وشاروغنار هما دوك الغرباء اللي تيبداو تياكلوا الجثث. Seul Antigone refuse cette situation malgré l'interdiction de son oncle. Antigone بوحدها اللي بات تمنع هاد القضية هادي وبات تحاول تدفن خوها. Ils se rendent plusieurs fois auprès du corps de son frère et tentent de le recouvrir avec de la terre. يعني شحال من مرة مشات حدا الجسد ديال خوها الجثة ديالو تتحاول تدفن. Esmène sa sœur ne veut pas l'accompagner car elle a peur de Créon et de la mort. Esmène ما باش تمشي معاه لأن خايفة من الموت وخايفة من Créon. Antigone est prise sur le fait par les gardes du roi. المحاولة الأولى كانت ما نجحتش فيها وهربت، ولكن المحاولة الثانية قبضوها لي غارد الحرس ديال الملك. كريون اوبليجي دابليكي لا سونتونس دو مور انتيغون. كريون ملي شافوها لي غارد خصو يطبق عليها الحكم ديال الإعدام باش تبقى الأمن في تيب ويبقى الملك ملك. Après un long débat avec son oncle sur le but de l'existence. إذا هذه هي المواجهة، أكبر حاجة في هذه المسرحية هي المواجهة ما بين كريون وأنتيغون. كانت واحد المواجهة كريون تيحاول يعتق أنتيغون ولكن أنتيغون بغات تموت ما بغاتش تعتق.
لان واحد الكلمه اللي قال في ذاك الحوار في ذاك الفاس فاس هي اللي بدلات الموقف حتى صافي اقتنعت. ولكن فاش قال لها لو بونور افيك ايمون، ملي تفكرت اش من سعاده افيك ايمون سميتو، تما تقلبات او رجعت عاوتاني بان بات تموت. Cécile est condamnée à être enterrée vivante. Mais au moment où le tombeau va être scellé, Créon apprend que son fils aimant, fiancé dont on s'est laissé enfermé auprès de celle qu'aime. يعني فاش بيدفنوها هي حية في القبر ديالها، Créon تيشوف بأن ولده aimant هو معها في القبر. Lorsque l'on ouvre le tombeau, Antigone s'est pendu avec sa ceinture et aimant, crachant au visage de son père, s'ouvre le ventre avec son épée. يعني Antigone شنقات راسها بالشارب ديالها في القبر فيك لا سانتور ديال ايمون، ولكن ايمون تيدفل على باه وتيشد السيف ديال باه وتيذبح راسو بالسيف ديال باه. Désespérée par la disparition du fils qu'elle adorait, Eurydice, la femme de Créon, se tranche la gorge. Eurydice اللي هي الام ديال ايمون والزوجه ديال كريون، من عرفت بان ولدها مات حتى هي تذبح راسها. اذا هنا فين هذه القصه المسرحيه كلها تراجيديا في تراجيديا. اذا سي اون تراجيدي 100%. بعد الملخص ديال أونتيغون ندوزو الآن نهضرو على الشخصيات اللي عندنا في هذه المسرحية. لو برولوغ، أول شخصية هي البرولوغ اللي تدور تنمشيو داكشي بالدور. لو برولوغ يعني هو اللي تيانونسي لنا المسرحية وتيحدد لنا الشخصيات. ديفينيسيون: لا بارتي افون لا بيس بروبرمون ديت، يعني أول حاجة قبل ما تبدا المسرحية، où un acteur s'adresse directement au public pour annoncer quelques thèmes majeurs ainsi que le début du jeu en donnant les précisions nécessaires à leur bonne compréhension. يعني تيبان واحد الممثل في الاول تيعطي التعريف المتفرجين، تعطيهم شنو هو المواضيع اللي بتحدث عليها المسرحيه، يعني بحال تيمهد لهم وتيوضح لهم اكثر المسرحيه. وخصوصا هنا تيوريهم حتى المصير، هنا من الاول تنعرفوا المصير ديال تيقول بان غتموت. ستاتيو: لو برولوج est un personnage extérieur à l'intrigue hors liste، يعني خارج المسرحية، تكونش ديال المسرحية ولا شخصية من المسرحية. لو برولوج prend la parole mais il n'est pas personnage de l'intrigue، يعني تياخذ الكلمة ولكن هو ماشي داخل في المسرحية. رول الدور ديالو: لو برولوج بريزونت لي بيرسوناج دون ان لون مونولوج، يعني تيبغي تيقدم لنا شخصيات في واحد المونولوج طويل. Il est omniscient puisqu'il sait tout d'avance, voit tout, rappelle ce qui s'est passé auparavant et commente le destin tragique des personnages. يعني هو عارف كل شيء، يعني عارف اشنو وقع من قبل اش غادي يوقع من بعد، وتعرف اي حاجه على شخصيات. فورم دو بارول، يعني كيفاش تيكون الكلمه ديال البرولوج؟ ان مونولوج، يعني واحد حديث فردي، شخص واحد تيبدا تيهضر طول. توناليتي، يعني كيفاش تيكون هذاك النبره ديالو تراجيك، يعني تراجيديا، هنا في التراجيديا فالنبره تكون تراجيك. Comportement: le prologue s'adresse directement au public en utilisant le vocabulaire du jeu théâtral, jouer, rideau, lever, rôle. Cela permet de comprendre les personnages, leur statut, leurs pensées. Il casse les conventions théâtrales et crée ainsi un étrangeté, une distance, un artifice. يعني هو شخص اللي بعيد على المسرحية يتحدث مباشرة مع الجمهور. أنتيغون، إذا الشخصية الأخرى اللي أهم منها في المسرحية هي أنتيغون، في أوديب سور d'Étiocle Polynice et Ismène. هي بنت أوديب أخت إتيوكل بولينيس إسمين. Cette jeune fille est l'héroïne de l'histoire qui porte d'ailleurs son nom. هي بطلة ديال هذه المسرحية اللي تحمل الاسم ديالها. Antigone est la maigre jeune fille noiraude et renfermée que personne ne prenait au sérieux dans sa famille. هي واحد البنت ضعيفة صغيرة نواغود، يعني الشعر ديالها أسود غونفيرمين منغلقة راسها لحد ما تاخدها على محمل الجد. أنتيغون ديكريت كوم با اسي كوكات، يعني ماشي جميلة نفس الجمال، با
son entourage. Mais cela ne l'empêche pas d'avoir une volonté de faire et de se dresser seul en face de Créon, son oncle qui est le roi. Alors ما بأنها ما موصوفاش بالجمال سميتو، ولكن ماشي من حاجة بأنها عطاها واحد القوة، عندها واحد القوة الشخصية اللي خلاتها بأنها توقف في مواجهة الملك كريون وتبغافي سون لوا. بغافي سون لوا يعني تحدى ذاك القانون اللي خرج بأنه ما يتدفنش بولينيس. اسمعين اسمعين est la fille d'Oedipe et de Jocaste. Elle est la sœur de d'Étiocle, de Polynice et d'Antigone. Ismène est bien plus belle qu'Antigone. La blonde, la belle, l'heureuse Ismène. إذا إسمين هي بنت أوديب وجوكاست. هي أخت إتيوكل وبولينيس وأنتيغون. إسمين هي جميلة، أجمل من أنتيغون. بلوند يعني بيضاء شقراء، بال لوغوز يعني الفرحة، إي سي اسمين يعني أي حاجة عندها جمال والفرح والطرف يطلبوها باسمين. Il est sensuel حساسة. Il a le goût de la danse et du jeu. ده ولعب الرقص واللعب لو جو دو بونور دو لا ريوسيت. عندها ولع بالسعادة والنجاح. هذه هي اسمين يعني واحد الشخصية ديالها هنا تيوصفوها لنا بأنها واحد الشخصية تقلب على الفرح، السعادة، الرقص إلى غير ذلك. الشخصية الموالية هي إيمون. إيمون fils de Créon et d'Eurydice, fiancé à Antigone, fiancé d'Antigone, à laquelle il est très fidèle, fidélité que le conduira au suicide lorsque cette dernière meurt sur les ordres de Créon. هو الابن ديال كريون ودوريديس، خطيب ديال أنتيغون اللي هو مخلص لها على الإخلاص ديالو اللي غادي يديه الموت مني أنتيغون غادي تموت على يد ديال كريون. Ce fait le poussera également à mépriser son père qu'il admirait beaucoup auparavant. يعني هاد القرار ديال كريون بأنه يقتل أنتيغون خلق كراهية بينه وبين الأب ديالو اللي كان عزيز عليه. الأب ديالو كان فخور بالأب ديالو من قبل. Tout portait vers Ismène, mais un soir de bal, elle est allée trouver Antigone, qui rêvait dans un coin, et il lui a demandé d'être sa femme. يعني أي تنبؤات كانت تقول بأن إيمون غادي يتزوج إسمين، ولكن واحد الليلة اللي كان بال يعني كان واحد ليلة الرقص، مشى عند أنتيغون كانت معزولة راسها في واحد القنت ومشى وطلب اليد ديالها الخطوبة. بيرسون n'a jamais compris pourquoi. حتى حد ما عارف علاش إيمون مشى خطب أنتيغون ماشي إسمين. Un الشخصية الموالية هي Créon, الملك. Après la mort d'Étiocle et Polynice, Créon, le frère de Jocaste, devient roi. Elle fait donner l'ordre d'ensevelir Étiocle et a défendu la cité, mais interdit à quiconque de faire la même chose pour Polynice. يعني مورا ما مات إتيوكل وبولينيس، كريون الأخ ديال جوكاست اللي هي الزوجة ديال أوديب هو اللي ولا ملك. Il fait donner l'ordre حتى الأمر ديالو بأن إتيوكل يكون المراسم ديال الدفن مراسيم اللي هي ملكية، أما بولينيس ما يكونش عنده مراسيم ديال الدفن هنا كعقاب له بأنه خائن. Créon est un homme robuste aux cheveux blonds et il a des rides et il est fatigué. يعني وصفات انه صحيح بأن كريون واحد الراجل صحيح عنده شعر أبيض وعنده تجاعيد ومتعب. Créon est un souverain âgé, réfléchi et courageux. Il nous est décrit comme étant seul, se consacrant ainsi entièrement à son règne, dont il assume les sacrifices nécessaires, comme la punition de Polynice et l'exécution d'Antigone. يعني كريون هو وصفوه أنه بأنه واحد الملك كبير في السن، عنده بعد نظر، عنده بصيرة وشجاع، والشجاعة ديالو تتمثل بأنه خدا القرارات المناسبة بأنه ما يدفنش بولينيس وبأنه يعدم أنتيغون، بأن قرارات ماشي سهلة العائلة ديالك تنفذ عليها هاد الأحكام هادي. يعني جا في واحد الوضع صعيب صعيب بزاف وكان حاكم بمعنى الكلمة. Eurydice. Eurydice, c'est la femme de Créon qui passe ses journées à tricoter et à la fin de la pièce, il se tranche la gorge en apprenant la mort de son fils aimant. ودي جوزة ديال كريون وطول المسرحية هي تتريكوتي تريكوتي تريكوت. راه وصفنا البرولوج في الأول بأنها تتريكوتي تتصاوب التريكوات
وفي آخر المسرحية تقتل راسها ملي تتعرف بأن ولدها مات. أوغيدي سي اون فيي دام بوندين اي ايمونت، يعني واحد المرأة كبيرة مزيانة دين محترمة ايمونت، يعني تحب الزوج ديالها والابن ديالها. اني دو كان سوكو بور سون ماري لو كان، يعني ما عندهاش شي دخل في سميتو في الحياة، ولا ما يمكنش تجيب حتى مساعدة للزوج ديالها. نمر الآن لشخصية أخرى مذكورة عندنا في المسرحية، لو بيتي باج. لو بيتي باج qu'est-ce qu'il est son rôle dans notre pièce de théâtre؟ شنو هو الدور ديالو في هذه المسرحية؟ Page est un jeune garçon généralement d'origine noble attaché au service d'un roi. واحد الشخص اللي تيكون صغير، واحد الشخص صغير يعني تيكون السن ديالو صغير، تيكون غادي مع النواب باش يعلمو الاصول الملكيه، ديما ملاصق مع الملك باش يتعلم. d'enseigner pour effectuer le service d'honneur et apprendre certaines fonctions civiles et militaires. تيتعلم مع داك المرافقه ديالو، تيتعلم اشنا هما أدوار سيفيل المدنية وحتى العسكرية. Crayon est seul avec son petit page qui est trop petit, qui ne peut rien non plus pour lui. هذه هي الجملة الأخرى باش تعرف المسرحية. كريون وحيد avec مع son petit page اللي ما يمكنش يعمل ليه أي حاجة. لا نوريس بين شخصيات أنا عندنا في المسرحية. لا نوريس a élevé les deux petites Ismène et Antigone après la mort de leur mère Jocaste. Je l'ai eue toute gamine, j'ai promis à sa pauvre mère que j'en ferai une honnête fille. يعني ربات أنتيغون إسمين اللي مات الأم ديالهم، ووعدتها بأنها غادي تردهم فتيات نبيلات. أنتيغون أبيل سا نوريس نونو، تتعيط لها أنتيغون نونو. شخصية أخرى في المسرحية عندنا هو لو ميساجي personne chargé de transmettre un message. Ce garçon pâle, là-bas, au fond, qui rêve adossé au mur, solitaire, c'est le messager. C'est lui qui viendra annoncer la mort des monts tout à l'heure. إذا هنا توصلنا للبرولوج بأن المساجي واحد الشخص راه هو بيوصل رسالة، الدور ديالو هو توصيل رسالة فقط، ما عندوش شي دور آخر. C'est pour cela qu'il n'a pas envie de bavarder ni de se mêler aux autres et c'est déjà حتى هو تعرف بأن إيمون غادي يموت وأنتيغون غادي تموت. شخصيات اخرين في المسرحيه هما لي غارد. اذا حنا بغينا نشوفوا هنا تنجوز الشخص، هنا اهم حاجه عندنا في الشخصيه في المسرحيه الشخصيات نعقلوا عليهم. لي غارد، لي غارد trois hommes rougeaudes, ce ne sont pas de mauvais bougres, ils ont des femmes, des enfants, des petits ennuis comme tout le monde. Ils sont l'ail, le cuir et le vin rouge, et ils sont pourvus de toute imagination. Ce sont les auxiliaires. يعني الجارد هما واحد أشخاص عاديين، تخوازوم يعني ثلاثة رجال، يعني تشم منهم ريحة كذا، يعني عاديين، أشخاص عاديين من العامة تاع الناس. قصدك ثاني قوات مساعدة عبد المأمور، هما لي غاز يعني عبد المأمور اللي قال لهم السيد ديالهم غادي يقول توجور انوسون اي توجور ساتيسفي دو ميم دو لا جوستيس. ديما هما تيشوفوا راسهم ابرياء، وديما هما مقتنعين براسهم ساتيسفي، يعني معجبين بداكشي اللي تيديروا بالعدالة. Ce sont les auxiliaires de la justice de Crayon. هما القوات المساعدة ديال كريون. Cœur. Le cœur. Dans les pièces de théâtre de la Grèce antique, le cœur, personnage collectif et anonyme, présente le contexte et résume les situations pour aider le public à suivre les événements, fait des commentaires sur les thèmes principaux de la pièce et montre comment un public idéal est supposé réagir à la représentation. يعني واحد الشخصيات هي اللي من الانتيك، من الغريك انتيك، من اليونان القديمة، هو مجهول، تيقدم لنا الكونتكست يعني الأحداث، وتيختصر لنا الأحداث، وتيحاول يوضح للمتفرجين كيفاش تدوز المسرحية. Il représente souvent la population dans la pièce، يعني إما يمثل الساكنة أو الناس. Chez Ennui, le cœur n'est
n'est plus un groupe. C'est un seul personnage. يعني Ennui حاول بأنه ما يديروش جروب بأنه شخصية واحدة. Chez Ennui, le cœur a un rôle didactique. Il intervient pour nous donner une définition de la tragédie dans son opposition au drame. يعني هنا عنده دور ديداكتيكي لو كور جون نوي هو اللي جا قدم لنا تراجيديا. Chez Ennui, le cœur parle au nom de l'auteur. Au lieu de commenter l'action qui se joue sur la scène, il commente le travail de l'auteur. يعني بلاص ما يوصف لنا كيفاش تدوز الأحداث في المسرح هو تيوصف لنا الفكرة ديال حاول يوصلنا الفكرة ديال الكاتب. Il explique les ficelles du métier يعني تيحاول لنا كاع الأسرار ديال المهنة يعني تيوصلنا الفكرة بالضبط. Son langage familier souligne la différence non pas avec les autres personnages mais avec la tradition antique. C'est le cœur qui va annoncer à Créon la mort de sa femme Eurydice. le cœur هو اللي يعلن الموت ديال أوغيديس بالنسبة لكريون. بين الأشياء المهمة اللي خصنا نعرفو في أنتيغون هي لا بروميير تونتاتيف لأنتيغون. أنتيغون حاولت المرة الأولى بأنها تدفن خوها بولينيس. أنتيغون يكونفاكيو كانت في الصباح في الفجر يكونفاكيو كو لا لوا ديفين كي réclamait que tout homme qui est sculpture pour pouvoir jouir de la vie éternelle devait l'emporter sur les lois des hommes. يعني أي واحد باش يعيش ديك الحياة الأبدية خصو يتدفن. أنتيغون brava le décret de Créon et tenta d'enterrer son frère la première fois. alors بدنا نحاول بأن ندفن بولينيس أول مرة في الفجر. بعد ما مرت المحاولة الأولى بسلام جاءت المحاولة الثانية لا سكوند تونتاتيف دانتيغون. من دارت المحاولة الثانية أنتيغون قبضوها les gardes. Antigone arrêté par les 3 gardes pendant sa deuxième tentative à midi pour enterrer le cadavre de son frère Polynice. حاولت تدفن خوها بولينيس. حاولت تبي يديها من داو ليها البالة اللي كان مكتوب فيها بولينيس السمية ديالو باش كانت تدفن البالة كانوا يلعبوا بها هما صغار في الرملة. المحاولة الثانية كانت في وسط النهار ميدي وقبضوها لي غارد ديال كريون. من بعد ما تيقبضوها لي غارد تجي الدور ديال لا مور d'Antigone يعني الموت d'Antigone. Arrêté Antigone tint tête au roi qui voulait pourtant le sauver. يعني جات فاس ا فاس مع الروا وحاول بأنه يعتقها ولكن هي صرت على بأنها تعترف بأنها تموت. Mais il revendiqua son acte et réclama la sanction encourue la peine de mort. يعني اعترفت بالذنب ديالها وبات تلقى العقاب ديالها اللي هو إعدام. Créon la condamna à être enfermé vivant dans le tombeau de la Pacide. يعني حكم عليها بأن تسد عليها وهي حية في القبر ديال لا Pacide. Et se pendait dans sa tombe et son fiancé aimant fils de Créon se suicida. يعني قتلات راسها انتحرت في ذاك القبر أو ايمون تا هو قتل راسو معها. إذا هنا جينا النهاية ديال أنتيغون. وهاد مسرحية ديال أنتيغون أشنا هما أهم الأشياء اللي خصنا نعقلو عليهم إليمون أ غوتونير. لو جونغ النوع ديالها تراجيدي مودرن تراجيديا عصرية. نون دو لوتور يعني المؤلف ديالها هو جون أونوي. دات ديكريتور يعني بدات تكتبات في 1842 في لو 20 سيكل. لو بيرسوناج يعني الشخصيات اللي عندنا مهمين أنتيغون اسمين لي برانسيس كريون روا دو تيب. ايبوك دو لاكسيون يعني امتى داز لاكسيون راه ماشي في 1842 في لونتيكيتي يعني لونتيكيتي اليونانية. سيتي دو تيب مدينة تيب lieu de l'action. بالي دو تيب يعني قصر ديال تيب. انتريغ شنو هو هنا مشكل سامبل سوميز على فاتاليتي دي لو ديبي اون سي كونتيغون يعني ساهل من الاول عرفنا بان انتيغون بات تموت. كومبوزيسيون با داكت ني دو سين يعني ما المسرحيه ما فيهاش لي زاكت ولا سين الفصول يعني عاديه غاديه مباشره ما فيهاش الفصول. Registre de la langue, langue courant, parfois familier يعني واحد langue اللي هو courant وبعض المرات عائلي. Les personnages présentent le long de la pièce يعني شنو هما الأشخاص اللي باينين من الأول حتى الآخر. كاين Antigone présente tout le temps et le personnage central est tragique parce que son destin est fixé. هي شخصية تراجيدية المهمة حيث المصير ديالها معروف. لا ستركتور انترن يعني كيفاش كاين داك لا ستركتور يعني البنية ديال الداخلية. ليكسبوزيسيون يعني تنعرضو الشخصيات النوع العقدة يعني شكون اللي يدفن بولينيس بدينمو بأنه لقينا شكون اللي حاول يدفن بولينيس وتعرض للإعدام.
respect de la règle des 3 unités. يعني هناك احترام القاعدة الثلاثية. شنو هي القاعدة الثلاثية في هذا la pièce se déroule on a même lieu في مكان واحد اللي هو بالي دو تيب dans un palais de roi un seul jour نهار واحد et un seul action حاجة واحدة اللي هي الإعدام ديال أنتيغون l'accomplissement du destin d'Antigone. هذه القاعدة الثلاثية، مكان واحد، يوم واحد، وحدث واحد اللي هو الإعدام ديال أنتيغون. نتمنى بأنه يكون الشرح واضح ومفهوم إن شاء الله الرحمن الرحيم، وبالتوفيق التلاميذ ديالنا في الجهوي. وغادي نجيو من بعد إن شاء الله مع فيديو آخر تفصيلي ديال سؤال وجواب في أنتيغون.